نام حفیظ گوہرجی، ما اسسٹنٹ پروفیسر آں ڈگری کالج پنجگور ءَ آرٹ ءِ۔ مارا باز وشی بیتیں کہ یعنی تو بگو 100 سال ءَ بعد ہمرا اے وڑیں پروگرامے ادا پنجگور ءِ تہا دئیگ بوتا۔ راجی رہشون فرزند بلوچستان میر عصا صاحب ءِ تعاون ءَ اور اے بلاہیں ایونٹس ءَ کہ ایشی تہا ما پنجگور میوزیم ءَ کہ بنتا، ایشی تہا مستریں مول و مراد ہمے اے بوتگ کہ ما وتی تمام پنجگور ءِ ہرچی کہ آرٹسٹ آں، مارا وت خبر نہ بوتگ کہ اینکا پنجگور ءِ تہا آرٹسٹ آں، آیاں ڈگری گتا و آیانی پینٹنگ گسا تک محدود بوتگاں۔ مروچی آیانی پینٹنگ آتگاں، اے شکیل صاحب قمبرانی ءِ و میر عصا صاحب ءِ کاوش و محنت ءَ آیانی پینٹنگ ادا ڈسپلے بوتا اور ہمے گوں دومی ءَ انٹروڈکشن ہم بوت۔ شاہی ءَ بعد اے ہمارا زانگ بو کہ پنجگور ءِ تہا میوزیمے بنتا۔ اے میوزیم ہما عام مردم نزان میوزیم چی اے۔ میوزیم ءِ تہا مئے پنجگور ءِ تاریخی جو ورثہ انت، آ کہ مسمار بوتگ، آ ختم بوتگاں، آ پینٹنگ ءِ صورت ءَ پدا بنائینگ باں، آیانی تاریخ پدا لکھگ باں و آ ڈسپلے باں۔ پرچہ لبز پنجگور ءِ بابت ءَ کس سرپد نہ کہ پنجگور چی اے۔ یکے گوشی پنچ کور، یکے گوشی پنچ گور، یکے گوشی پنچ بور۔ نہ تننگسی ڈیسائیڈ نہ کہ اے چی اے۔ نوں ہما پٹ و پول کناں، پدا بھی ہما چیز اے میوزیم ءِ تہا ڈسپلے بنتے۔ اے بلاہیں چیزے۔ اور دومی ایشے کہ ہما وتی کلچر ءَ ادا پروموٹ کناں۔ کلچر، ہمے ثقافت، تہذیب، ہمے زبان، تمامیں ایشی تہا ایر بنتے۔ او ہمے بلوچانی ورثہ آں۔ او دومی پروگرام کہ بندات بوتا، ایشی تہا بک فیسٹیول ہم بوتا، او آرٹ ایگزیبیشن بوتا، اور ادا مشاعرہ ہنو مرچی بھی بوگا ہیں۔ ایشی تہا میوزیکل پروگرامے ہم گونڈیں ہستیں۔ مارا باز وشی بیتے کہ پنجگور ءِ تہا اے وڑیں ایونٹس بوگا ہیں و ہر وھدا بہ بنتیں، تاکہ آدگران سرپدی برسی۔ چونکہ منی شروعات 99 ءَ بوتا، من وتی ٹاپک ہما وھدا کرتا کہ من داخلہ زرتا، منی کہ تھیسس بوتا، من ڈیفرنٹ فیسز آف بلوچستان وتی ٹاپک کرتا۔ ہما ٹاپک ءِ بنیاد ءَ بھی مرچی ما کار ءِ تہا آں۔ من یاد بھی 99 ءَ بگٹی آت، ہمے اکبر بگٹی منی پینٹنگانی ایگزیبیشن آت، تو چارت انت اینکا پینٹنگ ءِ تہا منی ہشتر ءِ کاروانی استا، انچو آ دستارا منی کوپگا ایرے کو، گوشی، بیٹا، وتی کلچر ءَ، وتی ثقافت ءَ، رنگ ءِ زبان ءَ پیش بدار، اے تئی ورثہ ایں۔ اور ہما گپارا زرتا مرچی ما وتی ثقافت ءَ، وتی رنگ ءِ زبان ءَ پیش درگا اور واقعی منا باز پروموٹ بوگا ایں۔ ما صرف پنجگور ءِ تہا نہ، لاہور، اسلام آباد ءَ منی چار پینٹنگ لندن ءَ ہم بہا بوتا، دو آسٹریلیا ءَ ہم بہا بوتا، منی سے پینٹنگ دبئی ءَ ہم بہا بوتا۔ اے منی کلچر ایں، پروموٹ بوان ایں۔ اگر موجودہ حکومت ہمر ساتھ داں، ہما تمامیں بلوچستان ءِ آرٹسٹ یکجا بنیں، وتی یک شریں ایگزیبیشنے ما لاہور اسلام آباد ءَ کناں کہ ہمے ثقافت اجاگر بہ بی، وہی ہمے ورثہ ایں۔ چی کہ ما ادا اتکگاں، سئے روچی مراگشے بوتا، اے پنجگور ءِ کہ نوکیں میوزیم ءِ آئی افتتاح بوتا۔ ادا بازیں ہما کہ اسٹال لگوکاں، بک اسٹال، ادا مئے پینٹنگ ایگزیبیشن کہ ادا لگوکاں، آرٹ مئیراں پینٹنگ ادا پنچ آرٹسٹاں گوادر ءِ و پنجگور ءِ، کوئٹہ چہ آرٹسٹ اتکا۔ اے نمائش بوگا یا آخری آئی روچیں۔ و تو باز وشی بو، اے باز جوانیں گامگیجے کہ ماشاءاللہ پنجگور ءَ اولی رندا اے مزنیں رنگ ءَ اے پروگرامے برجم دارگ بوگا ایں۔ و مارا سک باز وشی بوگا ایں۔ انچو تربت ءَ اوں مراگش بوتگاں، گوادر ءَ مراگش بوتگاں، اے وڑیں آرٹ ایگزیبیشن بوتگاں۔ و ما چابہار ءَ بھی شتگاں، ماشاءاللہ اودا آرٹ ءِ مزنیں قدرے ہستیں۔ و مردم ءَ اودا سک باز عزت ءَ کناں۔ ایران ءَ خاص کر مشتگیں چابہار ءَ اودا، اودے آرٹسٹ دیستگاں، سنگت دیستگاں۔ و ادا مارا باز وشی بوگا ایں کہ ادا مارا لوٹائینگ بوتا، مارا عزت شرف داتا، مئے پینٹنگ اودا لگوکاں، نمائش بوگا ایں۔ و بہرحال مارا سک باز وشی بوتا۔ و امید کناں آؤکیں وہدا و اے وڑیں مراگش برجم دارگ بی، انشاءاللہ مارا وڑیں کہ پروگرام بی آرٹ ءِ حوالہ ما انشاءاللہ اودا وتا رسینیں۔ آرٹ ءِ حوالہ ایش ایں کہ ہما کہ باید ایں ادا کہ میوزیم کہ جوڑ بوتا، انو ادا باقاعدہ انچو گوشگ بوگا ایں، ما گوشتہ کہ ادا کلاس شروع بکناں ہما آرٹ ءِ، بس آ پینٹنگ ایں، کیلیگرافی ایں، آئی کلاس شروع کنگ بہ باں۔ ادا کہ کالج ہستیں، یونیورسٹی ہستیں، باید ادا بیاہاں، ادا داخلہ بزوراں و آرٹ ءَ بسکاں و آرٹ ءَ پروموٹ بکناں۔ آرٹسٹ نور فاطمہ، منی تعلق شہ پنجگور ءَ ایں۔ او مرچی ما شہ درستاں ساری میر اسداللہ صاحب ءِ منت ءَ گریں کہ آئی مارا یک مطلب میوزیم کمپلیکسے داتا ادا پنجگور ءِ تہا۔ مارا امید و نہ بوتا کہ مارا میوزیم کمپلیکسے رسیتیں، بلے آئی باز منتواراں و دومی شکیل مہر صاحب ءِ بھی باز منتواراں کہ مطلب مئے دل ءِ یک واہگے مئے پورا بوتا، انکا جہد ءَ بعد۔ و دومی ما گوادر مطلب مئے ایگزیبیشن بوتا، اودا تربت ءَ مئے ایگزیبیشن بوتا، ما شتگاں اودا، بلے پنجگور ءِ تہا چشیں مزنیں ایگزیبیشن اے اولی رندیں۔ و آ بھی میر اسداللہ صاحب ءِ بدولت ءَ کہ مارا ملتا۔ و منی ٹاپک جو استیں، ما زیادہ جنی آدم آنا دیما آورتا، جنی آدم ءِ سرا ما زیادہ کار کرتا کہ چیا کہ انچیں علاقہ استیں جو جنی آدم ءِ سرا ظلم بیتیں، تو ہما چیزا را ما پینٹ ءِ ذریعہ ما مہلوک ءَ را پیش دارگ لوٹیں کہ مطلب جنی آدمانی سرا انچو ظلم بایدیں مہ بیتیں۔ اگر من وتی نہ گوشیں، اگر منی سرا من خوش اوں وتی گسے تا، منا اگر من خوش مہ بوتیں، مرچی من ادا نہ اوشتاتگ اتوں۔ بلے من لوٹیں کہ آدگہ جنی آدم بھی انچو بیایاں منی سیڈا چو بوشتنتیں گوں۔ ما جنکاں ہمے گوشگ لوٹیں کہ شما مطلب ادا مئے انشاءاللہ کلاس بھی اسٹارٹ بنتیں گوں، آرٹ اینڈ کرافٹ ءِ کلاس اسٹارٹ باں، خطاطی ءِ کلاس اسٹارٹ باں، چیا کہ ما اے کلاسانی باز باز انتظار ءَ بوتگاں اور نوں انشاءاللہ اسٹارٹ بنتیں۔ شما بیائے، یکئی بچکانی واسطہ نہ، اے جنی آدمانی واسطہ بھی استیں گوں، چیا کہ منی جند شتا بلوچستان یونیورسٹی ءَ کوئٹہ ءَ ما وانتا و مئے باقی انچیں بوتگاں آیاں لاہور ءَ شتا وانتا۔ بلے نوں شمئے واسطہ پنجگور ءِ تہا کہ درائیں چیز یک یونیورسٹی کہ شمارا ملتا پنجگور ءِ تہا، تو نوں مارا میوزیم کمپلیکس کہ ملتا، نوں بایدیں مارا انشاءاللہ مارا دگہ بھی، باقی بھی ڈپارٹمنٹ ملن گوں، بلے شمارا ملک ءِ تہا درائیں چیز رسگائیں۔ شما بیا ادا انشاءاللہ داخلہ بزوری اور شما باقی ہر خواہشی باں ادا پورا باں انشاءاللہ۔ جی او، اے بلائیں شریں مزنیں سوالے تو منا جست کو۔ چیا کہ ادا آرٹ ءِ تہا نوں من گندگ ہمیشہ، ما یک ساری کسانیں یک ایگزیبیشنے کتگ ادا پنجگور ءِ تہا، بلے ادا مطلب ہر یک یات شاں چارے گوشی و فوٹو آں، و فوٹو آں، مطلب ایشاں نہ سمجھتگ آرٹ چے چیزے۔ بلے نوں کہ اے ماشاءاللہ اے مزنینے مئے پنجگور ءِ سجہیں آرٹسٹ آہتگ ماشاءاللہ ادا۔ اے درایاں بہر زرتا، درایاں ہر یک آرٹ شہ دومی ءَ مختلف و شہ دومی ءَ وشتر و خوبصورت تریں، ہر یک شہ دومی ءَ چینج ایں۔ گڑا اے گندگ آیاں، ما ایشان مارا انچو سوال پہ سوال جست کنگ آیاں۔ پدا ما خاص کر آرٹ اینڈ کرافٹ ءِ سرا کار کرتا، سنگانی سرا کار کرتا۔ اینوں حیران کہ سنگانی سرا بھی شما کار کرتا۔ مطلب بتی منی استیں اودا، آرا بھی شما گندے، آ پرشتگیں بتی آرا بھی من نوک کو۔ اے چیزانی تہا مطلب اے انچو انٹرسٹ زورگا اتاں، بار بار سوال جست کنگا اتاں۔ تو من پدا آناں صحیح طریقہ ءَ ہما وڑ سمجھارینتا۔ باقی بھی میں جو ما وتی آرٹسٹانی بھی باز منتواروں کہ آئیں منا ساتھ داں و ما ایکسے بلائیں پروگرامے مطلب وتی ٹیمے گوما ادا کو۔ ما باقی شمئے میڈیا ءِ بھی باز منتواروں و باقی آدگہ ٹیم ممبرانی کہ مطلب باز مارا ساتھ اش داتا گو ادا۔ ما باقی اسٹوڈنٹ ہم بھی ہم ما باز منتواروں۔ منی نام محمد بلوچ ہے اور ما سنگر ہاں، میوزک فیلڈ چہ تعلق داراں۔ مطلب ما نا یوکا بلوچستان بلکہ بلوچستان چہ ڈن ایون اسلام آباد، کراچی، لاہور ہم اودا ما مدام رہاں، اودا کانسرٹس وغیرہ چیز کنن نے۔ بلے یک چیزے ہستے نا کہ مطلب اے اکا وقت ما اے فیلڈ ءِ تہا ما اے کار چیز کنگا، مطلب چلو صحیح دگہ جاگہ رے تر پبلک ءِ ریسپانس کہتے وشی بیتے، بلے یک واہگی شاید دل ءِ تہا پشت کپتا کہ بھئی منی جندے علاقہ ءِ تہا، منی جندے میتگ ءِ تہا یک اے پیمیں مطلب فیسٹیولز بہ بنتے، ایونٹ بہ بنتے، تاکہ آ دگہ کہ ہما کہ چیزاں کہ چی مطلب کہ مردم فیسلیٹیٹ بوگا یا کہ انجوائے کنگا، باید مئے مردم ہم پہ کننت اور مارا شاید اے آ پیمیں مطلب یک پنجگور ءِ یک امیج کہ پیش دارگ اکا وقت بوتا پنجگور تا اے پیمیں ایونٹس بوت نہ کننت یا کہ کامیاب بوت نہ کننت، بلے منی خیالا چدو پیسر بھی یک دو کسانیں لیول ءَ بوتگ، بلے بوتگ۔ ایون پدا نوں یک سیر روچے فیسٹیول ہے، ایشی تا کہ مطلب پبلک ءَ اے پیمیں کہ بہر زرتا، اسپیشلی میں فیمیلز آں، فیمیلز ءَ کہ مطلب زی ادا مطلب پادا ایر کنگ ءِ ہم جاگہ نہ بوتا۔ تو اے پیمیں چیز منی خیال ءَ پنجگور ءَ گیش ءَ چہ گیش بہ بیت اور ادے پبلک ماشاءاللہ باز پازیٹیو ہے، چونکہ سوشل میڈیا ءِ سرا پنجگور ءَ یک نیگیٹیو یک امیج دیگ بوتا۔ منا اے چیز مطلب 0.1% ہم اے چیز را فیل نہ کرتے کہ پنجگور ءِ مردم اکا نیگیٹیو آں۔ پنجگور ءِ مطلب یوتھ باز پازیٹیو ہے، انرجیٹک ہے، باید اے پیمیں فیسٹیولز گیش ءَ چہ گیش بہ بیت، پرچہ کہ مردم مطلب گوں ایکسائٹمنٹ ءَ پیداک آں، ادا بہر زورگ ءَ آں۔ تو دستبندی ہمیش کہ اے پیمیں فیسٹیول چاہے آرٹ ایگزیبیشن بنت، میوزیکل کانسرٹس بنت یا کہ بک فیئرز بنت، گیش ءَ چہ گیش بنت تاکہ مئے پبلک ءِ کرا یک شریں رجحانے بہ بیت پہ ڈن ءَ درآیگ ءِ واستہ۔ ایشی کہ اکیڈمیانی حوالے ءَ بچار پاکستان ءِ تہا، اوور آل پاکستان ءِ تہا ہم سک کم آں۔ بلوچستان ءِ تہا مطلب ہما چیز است کہ جاگہ کلب آں یا چیز آں، بلے گپ ایشی یکے کہ سکگ بلوٹی چونی یا آ یک سینئرے کرا شت کنت ہم ٹپس زرت کنت، آن لائن کلاس ہم زرت کنت، یوٹیوب ءَ چہ ہم مطلب سکت کنت، بلے گپ ایشی سک باز مردم لگی کہ سنگنگ انچو ایزی ہے، ما ڈائریکٹ اسٹیج یا کہ چیزی گنگنائیں یا کہ وداؤٹ ساؤنڈ، وداؤٹ میوزک، ردم اور مطلب ٹیمپو چیزا چی مطلب ما سرپد نہ کہ سورے جند چی ہے، ما ڈائریکٹ کائیں گانا چیزی نا عام ٹیم گوشگا وش لگی، بلے اسٹیج واسطہ یک ہمتی لوٹی اور شاید علاوہ مطلب ہما یک کسے زانتی طرح لوٹی گوں کہ اسکیل چی ہے، ٹیمپو چی ہے، سورے جند چی ہے، کجام مطلب چیز کجام آ۔ تو ایشانی سکگ ءِ واسطہ منی خیال ءَ اے چیز باز ضروری ہے۔ اے مطلب سنگنگ ءِ تہا آیگ ءِ واسطہ اے چیز سک باز ضروری ہے کہ مردمان اے چیزانی بارے علم بہ بیت۔ اور ایشانی سکگ ءِ واسطہ ادا باز سینئریں سنگرز ہستاں، میوزیشنز ہستاں، تو ما مطلب اگر بلوٹاں کہ ما سکن نے، گڑا اے مطلب اگاں کلبز نیستاں، اگاں ادارہ نیستاں، گڑا ما سینئرزانی کرا شت کناں، ان پرسن اودا ما سکت کنن نے۔ سر، منی نام آرٹسٹ ماہ نور، جو کہ منی تعلق چہ پنجگور ہے اور من چہ سوردو ایریا ءَ تعلق داری۔ اور اے گپا من جنی کہ مرچی ادا سہ روزہ فیسٹیول کہ ایر کنگ بوتا، اے سہ روزہ فیسٹیول ءَ مارا چہ سوسائٹی ءَ سک بازیں شریں ریسپانس رستا۔ اگر مئے اسکیچز بہ باں، پینٹنگز بہ باں، گڑا آیانا آیاں زرتگ ہم بھی، ما بہا بھی کرتگ آں۔ تو آیانی ریسپانس حساب ءَ مارا سک باز وشی بو کہ ہمے قوم ءِ مردم وتی پینٹنگ ءَ، ہمے آرٹسٹ آں باز عزت دئیگ ءَ۔ مطلب اے یک ویلیو کہ مرچی آیاں مارا دا۔ اور ما منتوار کنی درسینانا کہ مطلب اے عزت و ویلیو آیان ہمرا دا اور مزید ہم دینت۔ دیمترا اگر ہمرا اے وڑیں یک مراگشی موقع رسی، انشاءاللہ ما وتی آرٹسٹ، وتی ٹیما گوں مزید وتی آرٹا شریں وڑیا شمرا پیش داریں۔ منی نام محمد جان ایں، منی تعلق چہ تربت کیچ ءَ ایں اور من یک آرٹسٹے آں، کیلیگرافرے آں۔ ما استیں کیچ کمپلیکس ءَ تربت ءَ کلچر سینٹر ءَ ما استیں کیلیگرافی سکھارینگ ءَ آں۔ منا اندازہ 3 سال بی اور ادا پنجگور ءَ اے جو پروگرام بوگا ایں، فیسٹیول، منا ادا انوائٹ کنگ بوتا اور لوٹائینگ بوتا۔ ادا ما گندگا اوں، یعنی کہ سک وش ایں اور پینٹنگ لگتگاں، مزنانی گونڈیں گونڈیں چکانی ہم لگتگاں، آرٹ لگتگاں، مارا باز وشی بوتا۔ ما لوٹاں کہ چوشیں پروگرام پنجگور ءِ توکا ہم بہ بنتیں، 6 ماہ ءِ سرا یا 6 ماہ ءِ سرا نہ، ما سالے ءِ سرا بہ بنتیں۔ اے وڑیں کہ پروگرام بنتیں کہ مئے ہستی کسانیں جو ہستی نسل ءِ مئے سنگتاں براتاں، اشاں چی دلچسپی زوراں، چہ آرٹ ءِ نیمگا چی آنی آستے شتے شوق داراں، آرٹ بنائیناں، کیلیگرافی ہم بنائیننت اور دگہ برائیں کاراں چی رکنت، نشہ وغیرہ چی رکنت۔ منی نام شبینہ سلیم ایں، پسنی ءَ چہ تعلق داراں و ما انچو کہ شما گندے پسنی وت آرٹسٹانی جو ہے شہر گوشگ بیتے، بلے ما ادا اتکگاں، ما ادے و اودے آرٹسٹانی توکا فرق اے دیستا کہ اودے اکثر آرٹسٹ پروفیشنل نیاں، آ بس وتی یکے دومی ءَ چہ امپریس بیاں یا یکے دومی ءَ جو ہے چی کناں، سپورٹ کنگ ءِ حساب ءَ چہ یا سکگ ءِ حساب ءَ چہ آستے آستے سکان کو آرٹسٹ بنتگاں۔ مئے توکا یک خاندانی یک استے چیز بیتے، مردم چہ وتی بنیاد ءَ چہ لہتے مردم ءَ را گون بی نہ یک ہنری۔ پسنی توکا اے چیز استے، بلے اے چیز نے کہ ہم پروفیشنل بہ باں۔ شاید آیانا یک جو ہے سپورٹ کنگ نہ بیتے کہ آ دیما بواناں یا آرٹ ءَ وتی دیما چے بکناں۔ ظاہر ہے یک دیم روی ءِ واسطہ مارا یک ڈگری لازم لوٹیتے۔ اے پنجگور ءِ توکا ما ہمے چیز دیستا کہ آرٹسٹ سک باز ءَ، پروفیشنل آرٹسٹ ءَ، آیاں چہ من باز سکتا بی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔